جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم پوری دنیا دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف وچ سرائیکی کلچر ڈے بڑے خوبصورت طریقے دے نال منایا ویندا پئے۔ اساں نال سرائیکی وسیب دی ایک بڑی اہم شخصیت میڈم رضوانہ تبسم صاحبہ موجود ہن۔ آپ ریڈیو پاکستان دے نال بھی آپ دی جڑت ہے، ایز اے پروڈیوسر بھی آپ نے بڑا سارا کم کیتا۔ اور اگر میں ڳالھ کراں تے ایں دھرتی دے حوالے نال بہت سارا ایسا کم ہے جیڑھا این جی اوز دے حوالے نال، یعنی دیگر ایسے کم ہیں جیڑھے انہاں دی زندگی دی جیڑھی ہے ٹوٹل اپݨی دھرتی دے نال اور دھرتی دے لوکاں دے نال جڑی ہوئی۔ انہاں نال ڳالھ بات کریندے، انہاں دے کول ڄاݨدے ہیں کہ اڄ دا ݙینہہ سب کیڑھے طریقے دے نال مناوݨ۔ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان، بے حد شکریہ۔ اور میں سمجھدی ہاں کہ جیڑھا ساݙا کلچر ڈے ہے، جی۔ اڄ نیلی اجرک تے جیڑھا ساݙے ݙینہوار منیندے پئے سے، ایندی جڑت نہ صرف اساݙے وسیب دے نال ہے، بلکہ اساݙی ثقافت نال وی جڑت ہے۔ اور اے ݙینہہ ہیں واسطے یادگار ہے کہ اے اساݙی ثقافت دی نمائندگی کریندے۔ او ہووے اپݨا نیلا آسمان ہووے، نیلی اجرک ہووے۔ تساں تے اڄ سوٹ ہی پورا نیلا پاتا۔ جی، بالکل، میں اپݨی ایں ݙینہہ کوں ہمیشہ پرجوش طریقے نال منیندی ہاں اور سرائیکی شاعری وی کریندی ہاں اور ایں ݙینہوار واسطے وی خصوصاً لکھدی ہاں۔ اور میں سمجھدی ہاں اے اساݙے لوکیں دا سنجوگ، مل ٻاہݨ، کٹھ کرݨ، پیار محبت دی پینگھ رساوݨ دا ݙینہہ ہے۔ اور ایں خوبصورت ݙینہہ دے وچ اساں ٻہوں سارے ایسے ایسے لوگوں کوں ملدے سے جنہاں کوں سالہا سال کہیں سے ملدے، اور اے ݙینہہ اساݙی محبت دی عکاسی کریندا پئے اور محبت دی جڑت دا ݙینہہ ہے، وسیب دے محبت دا ݙینہہ ہے۔ اور ایندے وچ اساں سارے لوگ، نہ صرف پاکستانی، پاکستان توں ٻاہر پوری دنیا دے وچ سارے اجرک ڈے جیڑھا 6 مارچ ہے، جوش و خروش۔